عندي قلب وعندي يعني كثير اشكال، يعني طردونا هالشكل من بيوتنا، بيوت الموصل راح، بيت السقف راح، سيارة بيها، البيت مأثث، هجولنا من مكان الى مكان. ليش احنا هذا ما بلدنا؟ احنا جينا قبل 600 سنة. هسه يقولون ما عندكم المسيحيين، ما عندكم مكان هوني. هسه ما عندنا مكان، بس مثل ما قال سيدنا المسيح يجي يوم يطردوكم من اجل اسمي. هسه هو هذا اليوم. عمري 75 سنة، ما سمعت فرشه كنت احنا كنا عايشين بالخير وبالامان. زوجي 31 سنة خدم، خدمات كلش مليحة. احنا ما نريد الخدمات، نريد السلام، نريد الامان، نريد نرجع على بيوتنا. سيارات تركناها بالجراج، بيتنا مقفل، بيتنا مليان الاثاث. 87 سنة، 77 سنة الم واحط بالبيوت وكلهم اثاث وكلهم هالشكل اخذوها هالشكل بلاش. بيتي وبيت ابني وبيت بنتي وبيتنا، يعني الله ما يقبله. انا دا اقول لك انا خلي يجون يذبحوني يقتلوني على مود المسيح.